What do you think of Imran Khan? نبیل کشمیری نے کتنے نا تھمبنیل بنایا؟ نبیل کشمیری صاحب نا اور سسٹم ہے۔ آپ کی نوز یعنی کہ ناک کتنی لمبی کیوں ہے، ڈیٹیل بتائیں۔ آپ کی انکم کیا ہے؟ یہ کوسچن سب زیادہ ماڑے سے بھی پوچھے جانا۔ 23 سال، 23 سال ہی۔ نہ جی مودی جی، مطلب نکا ہونا ہے، 25 سال۔ بس ہن انشاءاللہ ہور اک دو سالاں میں ہوئی جاسی۔ جس ٹائم ماڑی شادی ہوئی سی، سب تو پہلے اس گھر وچ سب نال بڑی میں ساں۔ پڑھیا لکھیا تو تساں پتہ ہے نا، میں گونگا، 14 فیل۔ انہاں نی کاپی کرنے کرنے فیر مکی باجی آخنا۔ آخری سوال ہے میرا، آپ آخری بار کب نہائے تھے؟ جی السلام علیکم، شروع کرنے ہیں جی اللہ تعالیٰ نے بابرکت ناں سو جس نے قبضہ قدرت جی ماڑی اور تساں ساریاں نی جان ہے۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم پر اور انہاں نی آل پر۔ معزز ناظرین، ٹائم ہونا پیا صبح صبح 10 بجی تے 48 منٹ اور میں اپنا ولاگ ہے جڑا وہ سٹارٹ کری کندا ہے۔ اج ولاگ تے نہیں ہے بلکہ اج کیو این اے ویڈیو ہے، مطلب کہ میں کل کمیونٹی پر لائی سی ہے کہ میں کوسچن اینڈ آنسر جڑی ویڈیو ہونی نا، او بناساں، تساں کوسچن کرسو اور میں اس نے آنسر دیساں۔ لاسٹ دو دیہاڑے ویڈیو کونی آئی سی محرم نی وجہ سوں، اور اس وجہ سوں میں پھر کل کمیونٹی پر لائی ہوئی سی پوسٹ کہ تساں کوسچن کرو تے میں اس نے آنسر دیساں۔ تے اس وجہ سوں کافی بندیاں سوال کیتے اور اس نے جڑے جواب ہے نا، اج اساں اپنی ویڈیو وچ دیساں آ۔ اور ویڈیو وچ جواب اک جا پر کھلتا نہ دینے، اساں نال نال اپنے کم وی کرساں اج، مطلب جڑی اساں نی روٹین ہے، اور نال نال تساں کی اساں اج جواب وی دیساں۔ اور ساریاں سوالاں نے جواب جڑے میں آپوں کلے ہونا دینا آ، جس طرح سوال جس نے متعلق ہوسی، اس نے کول اس نا جواب کندا جاسی۔ مطلب ہے کہ جڑا باجی نے متعلق سوال ہوسی نا، تائی نے متعلق، او باجی کول سوال کیتا جاسی، اس نا جواب او دیسن۔ جڑا ابو نے متعلق ہوسی، اس نا ابو کول کندا جاسی ہے۔ مطلب مختلف بندیاں کول مختلف جڑے سوال ہے نا، پھر اس نا جواب انہاں کول کندا جاسی ہے۔ سب سے پہلے میں آنا جلاں باجی کول، اور باجی کول سوالاں نے جواب پوچھنے اور انہاں کول جواب کننے آساں۔ سب سے پہلے میں تساں کی بایا سا کہ باجی کول میں پہنچی آیا، اور باجی کی پتہ کونی ہے کہ میں کیا کرنا آیا۔ باجی، اج میں تساں کول دو سوال کرساں آیا، اور اس نے تساں جواب کیمرے وچ دینے۔ ہاں، ٹھیک ہے، کیونکہ عوام تساں واسطے سوال کیتے، کیتے ماڑے کول نے، لیکن متعلق تساں نے سے، میں چلو تساں کول بھی پوچھاں۔ چلو جی۔ سب سے پہلے سعد X999 میسج کرنے دا، او آنے جی، آپ اپنی تائی جان کو ہر وقت باجی کیوں کہتے رہتے ہو؟ ہن تساں باؤ کہ میں تساں کی باجی کیاں ہر ٹائم آخنا رہنا ہے؟ میں ساریاں اپنے جتنے ماڑے اپنے چینل تکنے آلے ہن، میں ساریاں نال پیار تے محبت کرنی آں۔ تے اللہ تعالیٰ تساں کی صحت آلی زندگی دیوے۔ آمین۔ تے تساں نا شکریہ جڑا تساں میاڑے واسطے کمنٹ بھیجیا نبیل نے چینل اپر، تے کیسے نا تساں پوچھیا۔ باجی مکی اس وجہ تو بچے آخنے نے، جس ٹائم ماڑی شادی ہوئی سی، سب تو پہلے اس گھر وچ سب نال بڑی میں ساں۔ تے جڑے ماڑے دیر، ماڑے نناناں جڑیاں ماڑے تو چھوٹیاں سن، او مکی سارے باجی آخنے سن۔ جس ٹائم او مکی باجی آخن لگے تے جڑے بچے سن نا ساڑے، او وی تکنے سن تے او وی جڑا نا بچے ساڑے جڑے نے وی جس ٹائم نبیل عادل ہوئی گیا، اس طرح سارے اے وی پھر انہاں نی کاپی کرنے کرنے اے پھر مکی باجی آخنا شروع کری دتا نے۔ کوشش کرنے نے بھی تائی اماں آخاں، میں بھی کس لے آخنی ہاں، جس لے ویڈیو بنانے ہونے ہو، ہاں۔ اس لے تائی اماں آخیا کرو، جا عوام کی پتہ لگے جا اے انہاں نی تائی اماں ہے۔ تے اس وجہ تو بچیاں نے ہن ذہن وچ او باجی آلا خیال بیٹھا وا، تے باجی آخنے، اس وجہ تو او پھر تائی نہیں اچھنا تے جلدی جلدی باجی آئی جانا۔ تے کوئی گل نہیں، تے مکی بھی سچی پوچھو، مکی باجی جس ٹائم آخنے نے، مکی بہت چنگا لگنا۔ اس ٹائم اساں آئی گئے جی کنگز باربر شاپ پر، اور اندر بیٹھے سے ہاں۔ تے ٹائم جا اساں کی ایسا بال کٹانے واسطے، تے پھر میں آخیا کہ کیوں نہ ایک سوال نا جواب تساں کی دتا جائے۔ عقیل صاحب، سوال کرو کہ کیا سوال آ؟ یہ کوسچن ہے جناب حماد 3803 نی طرفوں کہ آپ کی انکم کیا ہے؟ یہ کوسچن سب سے زیادہ ماڑے سے بھی پوچھا جانا، بٹ میں کسے کی سیٹسفائنگ جا آنسر نہ دے سکاں۔ ایگزیکٹ میں بائی ہونا جناب کہ پہلے جس طرح میں سٹارٹ کیتی سی نا، تے اس ٹائم ماڑی جڑی انکم سی نا، او تقریباً جانی سی 3 نے گھیرے گھیرے جانی سی، 3 لکھ نے تقریباً 2.5 لکھ، 3 لکھ، 3.5 لکھ، 3.5 لکھ وی جائی ہے۔ لیکن اس تو بعد پھر ساری گیم ہونی ویو نی، تو اج کل جڑا ویو ہے نا، او تھوڑا ڈاؤن آ، تے اس کی وجہ سے جڑی اج کل انکم ہے نا ماڑی، مطلب پھر مکس ہونی رہی ہے، پھر 2 پر بھی آئی ہے، 1.5 بھی اچھنی رہی ہے۔ تے اج کل جڑی، اج کل یہ دو ترے مہینے جانی بھی نا، یہ تقریباً اساں کی اچھنی بھی 1,90,000 ہی ہوئی جانی ہے یا 1,10,000 ہوئی جانی ہے، مطلب اس طرح، مطلب لکھے نے اگے پچھے 10,000، 8 پر، مطلب لکھ روپیہ تساں سمجھی کنو کہ لکھ روپیہ ماڑی اج کل جڑی انکم ہے نا، وہ لکھ روپیہ ہی ہے، ایوریج جڑی ہے۔ چلو، چلو، جلدی کرو۔ بٹ نہ لیو، بال کٹو۔ 2 hours later. بال شال بھینو پراؤ کٹن گئے، چیک کری سکنے ہو۔ اور ہن جلاں فیصل کی لوڑاں آ، فیصل کدھر ہے؟ تے پھر نیکسٹ والاں نی طرف اساں بڑھاں آ اگے۔ The next day. دوسرا دن سٹارٹ ہوئی گیا جی، جمعہ شمعہ پڑھی دا ہے، پھر ہمارے نال فیصل بھی موجود ہے اتھے۔ فیصل نا انتظار واسطے مکی کل یہ ویڈیو ختم کرنی پئی سی ہے، یہ پتہ نہیں کونی؟ نہیں پتہ۔ تے تساں واسطے ایک سوال آیا ہوا، کل میں میرپور گیا۔ جی جی۔ حکم کرو۔ حکم ہے جناب، صبا ناز میسج کیتا ہے، سنا ہے تھمب نیل فیصل بھائی بناتے ہیں۔ فیصل بھائی جو آپ کے ساتھ ہوتے ہیں ولاگ میں، کتنے پیسے لیتے ہیں تھمب نیل بنانے کے؟ باؤ جی، کتنے پیسے گھننے ہو تساں؟ ماڑے کولوں بھی تے اور عوام کولوں بھی۔ جناب عالی، سنیا نہیں، بالکل حقیقت ہے جناب۔ ڈڈیال وچ موسٹلی یوٹیوبراں نا تے پاکستان نے موسٹلی یوٹیوبراں نا میں ہی یہ کم کری رہیا اس ٹائم۔ ٹھیک ہے۔ اور کیڑا سا سوال؟ کتنے پیسے گھننے ہو فی تھمب نیل نے؟ پیسے ڈفرنٹ ہے۔ تے سارے نظام شروع ہونا جناب عالی 400، 300، 500، 700۔ سٹینڈرڈ ریٹ؟ سٹینڈرڈ ریٹ 400 ہے۔ تے اس تو نیچے بھی آیا کوئی؟ اس تو بعد 300 والا تے اس تو بعد 700 بھی جانا۔ لیکن کوئی نہیں، ایسا ڈفرنٹ سسٹم ہے نا۔ ٹھیک ہے۔ نبیل کشمیری نے کتنے نا تساں چینل بنانے ہو، تھمب نیل بنانے ہو؟ نبیل کشمیری صاحب نا اور سسٹم ہے، انہاں نے پیمنٹ نا حساب ہونا۔ اے لائک، مطلب، پیمنٹ چوں 40% پیمنٹ ماڑی ہونی۔ کیتا 1 لکھ پیمنٹ آئی نا، اس نے جو 40,000 ماڑا تے 60,000 نبیل۔ نہیں، میں نہیں مانتا۔ مولوی ہور اتھا بیٹھے سے، تے اساں آخیا کیاں نہ ایک سوال مولوی ہوراں کولوں اساں پچھی گھناں۔ مولوی جی، سوال ماڑی آڈینس کیتا ہے یوٹیوب والی، آنے why you not married، مطلب مکی آنے پے، تو شادی کیاں نہیں کری ہے؟ اس نا جواب تساں دیو، میں کیاں نہیں شادی کری ہے؟ او حالے میں ینگ ہاں یار، بڈھا تک کونی ہاں۔ اچھا، ماڑی ایج آئی ہے نا؟ جی، ہے نا۔ کتنے عرصے؟ 22 سال، 23 سال ہی ہوں۔ نہ جی مولوی جی، مولوی نکا ہونا ہے، 25 سال ہے۔ بس ہن انشاءاللہ ہور ایک دو سالاں میں ہوئی جاسی۔ انشاءاللہ۔ بس جواب لبھی جانا نا جی۔ ہن انشاءاللہ مولوی نا بھائی ہورا تے ایک دو سالاں دیاں ہوئی جاسی۔ اچھا جی، نیکسٹ بہت سارے سوال ہے، پر یہ میں مناسب لگا۔ ثاقب حسین پاشا، آپ کی ایج کیا ہے اور آپ کی ایجوکیشن کیا ہے؟ ماسٹر جی کی ایجوکیشن کیا ہے؟ 15 ستمبر 1998 پیدا ہویا سا۔ ہن 26 نے ہوسو پھر۔ تے ہن پھر 26 نے ہوساں میں۔ اور پڑھیا لکھیا تے تساں کی پتہ ہے نا، میں بونگا۔ 14 فیل۔ 14 میں پجے کونی۔ اصل وچ پتہ نہیں کیا ہویا سا، 13ویں نے بھی میں سارے پیپر دتے سے، صرف ماڑی رہی سی انگلش اس وچ۔ اور 14ویں وچ میں دیاں پیپر سارے، اور سارے بھی دتے سے، لیکن انگلش نی جس واری آئی سی، جدوں پیپر سا، ادوں میں پیپر ہی نہیں دتا سا۔ وجہ یہ سی کہ جڑا پیپراں سینٹر سا نا، او سا آئی تھنک چکسواری یا میرپور۔ ہاں۔ نبیل صاحب ڈڈیال نے سینٹر چ جڑا اندر بیٹھے۔ اسلام گڑھ سا، اسلام گڑھ سا۔ ڈڈیال بیٹھے تے تکیا اے کہ سینٹر تے اسلام گڑھ دا، نبیل صاحب اتھے، نبیل صاحب آئی تھنک دل بھجی گیا۔ دل بھجی گیا سا۔ آخر 15 منٹ رہنے سے میں ٹائم ہے کہ پہنچنے کی، تے پھر 15 منٹاں جی تو ڈڈیال تو اسلام گڑھ جان نہیں ہونا سا۔ پھر میں چھوڑو رہے دیا، اس تو بعد سپلی دتی ہی کونی سی موڑی۔ اس وجہ سے ماڑی 14ویں فیل ہے۔ تے ماسٹر ہونی جڑی ایجوکیشن ہے نا، ماسٹر جس طرح 13ویں چ گئے سے، تو اس طرح ماسٹر ہمیشہ تعینات ہوئی گئے سے اپنی سیٹا پر خادم آباد۔ لیکن اس تو بعد ماسٹر سے پرائیویٹ بھی پڑھنے رہے، بی اے بھی کیتا نے، پورا فل کیتا نے پرائیویٹ علامہ اقبال وچ، اور بی ایڈ بھی کیتے نے، پیپر دتے سن بی ایڈ نے، اور مکی نہیں پتا بی ایڈ ماسٹر پاس ہوئے یا فیل ہوئے۔ کس ایپ پر ایڈٹ کرتے ہو ویڈیو؟ میں پہلے کرنا سا کائن ماسٹر پر ایڈٹ، لیکن اس تو بعد کچھ عرصے بعد میں پھر کائن ماسٹر چھوڑ دتی سی، ہن میں کیپ کٹ پکی یوز کرنا ہے، کیپ کٹ۔ اوکے، اور کہڑے کہڑے رہی گئے؟ ماڑا رہی گیا۔ گرینڈ پارٹی کب دو گے؟ کس نے آیا؟ ثاقب کشمیری۔ ثاقب کشمیری۔ اس کی ہمیشہ پارٹی نہیں پئی رہنی ہے، وہ ذرا جا کھائی دا گیا۔ Are you coming to UK? ٹرولر۔ آر یو کمنگ مطلب میں اچھنا جناب، انشاءاللہ یو کے اچھنا آ۔ کوٹلی کب آؤ گے؟ کوٹلی میں اچھنا سا جناب، کوٹلی سارا تمہیں پتہ نا، ہماری گڈی سیل جڑی ہونڈا کھلائی ہے سے، اس نا گاہک لگی گیا سا، تے سو اس نے سلسلے چ اچھنا سا، لیکن پھر کینسل ہوئی گیا۔ تے انشاءاللہ کدوں آئی گی، کدوں آئی گی، کدوں؟ اج 19 تاریخ ہے، انشاءاللہ نیکسٹ ویک اساں اچھنا کوٹلی، ٹھیک ہے، ڈن؟ بڑا امپورٹنٹ سوال ہے جی، سارے جنے بیٹھے ہوئے۔ اے ادھر تکسو جی، بڑا امپورٹنٹ سوال آیا۔ کیڑا جی؟ بھائی اے پلاک صاحب نے، نبیل صاحب پوچھا نا جی کہ آخری سوال ہے میرا، آپ آخری بار کب نہائے تھے؟ ارے کہنا کیا چاہتے ہو؟ ہن مسئلہ جمعہ پڑھنے سے پہلے نہائی آیا سا جناب۔ ثاقب صاحب، اس نا جواب دسو۔ ماڑا جواب دا دیو جڑا میں دتا۔ تساں کرایا؟ میں کہ کدھر گیا؟ ادا، آپ بڑے ہو کر کیا بنو گے؟ نہ ہوئی تاں ماڑی خواہش ہوسی ہے کہ میں انسان بنساں۔ انسان نہیں، بچپن وچ واپس، نکا واپس بنی جاں۔ اچھا، اچھا، اچھا۔ ظاہر ہے بڑے ہو تو ویسے بھی تھلے ایک اور سوال سا نا، اے بڑے پرینک والی شادی کے بعد آپ بڑے ہو کر ماموں ہی بنیں گے۔ اچھا فیصل صاحب، ایک سوال آیا قمر زمان یو کے سوں، انہاں مکی ایک سوال کیتا آیا، اس نا جواب تو دینا ہے، ٹھیک ہے؟ اے لکھیا ہوا جی، what do you think of Imran Khan? اے میں پہلی گل ہے، میں بائی نہ سکنا۔ کیاں؟ ساڑے سبسکرائبر ناراض ہوئی جانے۔ عمران خان صاحب جلد باہر ایسن جناب، اساں نی بھی ایک خواہش ہے، دعا ہے کہ باہر اچھن، پر شرط یہ ہے کہ اپنے جڑے کیس ہے وہ نپٹی تے اچھن۔ ٹھیک ہے۔ جے او سچے تے او باہر آئی جاسن، جے انہاں کیتا ہویا پھر اندرے رہسن، پر ساڑا تو بیسٹ آف لک ہے عمران خان واسطے کہ باقی جیڑا ملکا تے چنگا ہونا ہے، اساں اوہ پرائم منسٹر بنا۔ ایک اور سوال آیا۔ بابر اعوان ایئرپورٹ فرینڈ ہے ماڑے، ایئرپورٹ پر ہونے کم کرنے دا، اس نے او فرینڈ ہے ماڑے، او آنے نبیل بھائی کھانا کب کھانے آؤ گے؟ اجے جلاں ٹھیک۔ تساں وی یہ سوال کدے کسے پوچھیا؟ اگے گل، اگے تے پچھنا، اگے پچھنا، میں لکھیا سا آیا، میں یہ مزے نا سوال ہے ویسے، نبیل بھائی کھانا کب کھلائیں گے؟ میں لکھیا، یہ غلط ہوئی گیا، مذاق کر رہا ہوں۔ میں ہور دھکا پٹنا پیا، تساں یہ سوال کدے کوئی پوچھیا؟ نہیں، لہذا اس کی نو ڈسکس۔ سوال اساں کرنے سے آندا، اساں کی ادھر جوائن کری رہے جی دانی بھائی۔ بسم اللہ، بسم اللہ۔ دانی بھائی۔ اچھا، میں جناب نال بھائی ہوراں ناں وی دساں، ماڑی گل ہے۔ واجد حسین صاحب ہے، اسپیشل سوال پوچھیا، آپ کی نوز یعنی کہ ناک اتنی لمبی کیوں ہے؟ ڈیٹیل بتائیں۔ میں یہ گل آخساں کہ ماڑی نک وی تکی سکنے تھوڑا جہا اتھوں ڈنگا آ، اس وجہ نال آ کہ اللہ تعالیٰ جڑی چیز، یا نبیل صاحب نا نک لما آ یا ماڑا تھوڑا ڈنگا آ، تے اس گلا پر آخی سکنے ہو تساں کہ جڑا نا بنانا صرف اللہ تعالیٰ نی ذات ہی ہے، جس انسانا کی بنانی، جس طریقے نال اللہ تعالیٰ کی جڑی چیز پسند اچھنی ہے، اس طریقے نال اللہ تعالیٰ نی ذات بنانی ہے۔ ہن کیا پتہ بھائی صاحب نے جنہاں سوال کیتا ہے، یا تو انہاں نی نک ملو نکا جا ہوسی ہے، تے یا انہاں نے اتنا بڑا ہوسی ہے کہ انہاں اپنا نک نہیں دسیا تے سوال کری چھوڑ کیتا نے۔ لیکن یہ باساں کہ انسان نے بس وچ کوئی چیز نہیں ہے، کوئی چیز بھی اللہ تعالیٰ نے ذات بنانی ہے۔ جے انسان نے بس وچ کوئی چیز ہے نا، تو انسان یہ جا اپنے آپ کی بنایا نا کہ ساری دنیا تھوں الگ ہے۔ کوئی چیز ہی نا، اساں اس نے بلیم کراں نا، مطلب سارا یہ ہونا کہ اس نا کریٹر نہیں ٹھیک، کریٹر غلط چیز بنائی۔ او بیسیکلی تساں ہی نہیں کری رہیا بلیم، اللہ تعالیٰ نے اگے مطلب شکوہ کری رہیا، انہیں غلط نک بنائی۔ یہ گل ہے۔ یہ گل ہے۔ کہ انسان اللہ تعالیٰ ہی بنانا، تے اللہ تعالیٰ انسان کی بڑا ہی خوبصورت بنایا، اشرف المخلوقات کی بہت خوبصورت بنایا۔ چلو جی، اس نا جواب تساں کی تفصیلی لبھی گیا، جیڑا بھائی ہوراں کمنٹ کیتا سا، تے اے میں اسپیشل سوال دانی بھائی واسطے رکھیا سا کہ اس نا جواب اے دیسن ہے۔ تے اج نے سوال ختم ہوئی گئے۔ ختم۔ بائے۔ تے بائے بائے، ٹاٹا۔ چلو جی، انشاءاللہ سارے جیڑے سوال ہے تساں انہاں نا جواب لبھی گیا ہوسی۔ امید کرساں کہ ہن نیکسٹ کدوں اچھی ہے کوئسچن ویڈیو؟ 3 مہینیاں بعد۔ ہاں، کرنے ہیں کدھر۔ 3 مہینیاں بعد انشاءاللہ ہن تساں کی واپس سوالاں نا جواب دیساں آ۔ تب تک تو سوال تساں اپنے ذہن وچ رکھی کنو آ۔ تے پھر انشاءاللہ اساں پوچھساں تساں کول، دوست اساں کی سوال پوچھے تے اساں پھر اس نا جواب دیساں آ۔ انشاءاللہ کل کسے ہور ٹاپک میں ملنے آں۔ دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔